یهودی، خریستیان، مسلمان. آذربایجان ریسپوبلیکا یان مذهبی ایدئولوژیون. مذهبی کام به خلقون بنا یهودیون، خریستیانون، بهاییون، زرتشتیون، یارسان یان اهلی حق یان جوگلاون آذربایجان ریسپوبلیکا در جیدن. جو طرفتن مسلمانون یان شیعون نسبت 98% ان ولکه جماعتی تشکیل کردن. اما آن برنامه ده پیدامونه بزنمون که آذربایجان ریسپوبلیکا سیاست آن مذهبی گروپون حقده چکنای. زهیرالدین ابراهیمی مسکو ده دما گپ شده. درود بر شما عزیز تماشاگران. آذربایجان ریسپوبلیکا مستقل بیاده، یعنی ای از نفسه نوی میناسوری چه 7 میلیون اهالیش است به همونه اهالی 85% مسلمان به 15% ise غیر مسلمان بین. خریستیانون همان یودایستون است بین. سبب چه بود عبارت که آذربایجانی یعنی بکو حکومت bu سرون دروزی دائما محض به شیون علیه آنها دا رپرسیو حرکتونش کرده که اهالی چه ایده یکو اشتانی به قانونو ده چونکی فیزیکی جهت و اوانی کشته دن مثلا جین 2011 سوری پیادمون اسلامی پارتیا است به آذربایجانی حکومتی به اسلامی پارتیا üzvun hammaye و دیوون شکته اوان ده شر و پسخته بختونون به دروز مدتینه زندونا جزو محکومش کرده. 2015 سوری نارداران ده و ناردارانی اهالی ایو چو 5000 اهالی است به نارداران قصبه ده باونش دیوون گته. ایو گلی تروریست اکتش تشکیل کرده چند کس شایی کشته و چند نده بودم و زندانشتن و اصلا نارداران قصبه چه آذربایجانی پلیسی محاصره ده ایو هر آدمی وادودانی چند سر داورده نو سوری مدت ده همونه قصبه اهالی بلاکاد شرایط ده ایو هر آدم دش زندانی ایو چند ده حکومتی طرفو به قانونی حرکتون بدن هیچ کس به وارد زندانی کی و همونه قصبه دیندارون شیعه اهالی چجوری دیوانون گردن حکومت با اون چجوری دیوان گرده هیچ کس زندانی 2017 سوری و گنجه ده به اهالی و شیعه اهالی اساسا گنجه چه شیعه تاریخی مرکزون ده گلیه چه شیعه ایدئولوژیا شیعه عالمون ایو چانه ده بند چانه ده مقدس اوجاقون سین گنجه شهرده ایشونان دیوان گرده چانه ده آدمشون کشته پلیسی ده گوله جده به کشته به گویا امون تروریستین و چیمیان نتیجه به اومه بکارده شگی اصد جامعات باشده شیعه وقتی تارسیده اصد رسمی گلی معلومات هسته رسمی گلی رقم هسته آذربایجان جا مهاجره بلوگرون هستین اون ده کوی مشغول بدن آوروپا دن چونکه آذربایجانی حکومتی تأثیری جیتون با اودمون به بارده هیچی بودی زندانین آذربایجان نشتنه ده به بارده چطینه صحبت کرده چونکه قطعا شدم به ترمه اوه آوروپا غیر حکومت تشکیلاتون هستین آذربایجان جان اون اعلانشون کرده بدقه بکو ترمونه ده آذربایجان اشتنی آذربایجان ریسپوبلیکا زندونونه ده عموما 23000 محبوسه چون 7000 دیندارون عبارته یعنی محبوسون 33% دینداره اما این شده که ایلهام علیوی حکومت آذربایجان ده و دیندارون دیوون گته ده اما اب دینی علیه مبارزه باردنی ها ام دیندارون و وهابیست پگردونی ده bu وهابیستون هر جوره امکان و شرایط سه چون مشتون هم کار دیدن که با طریقتی خدمت کرده باون هیچ کلی صحبت نی باون هیچ کلی باون ظلم کار دیدنی باون هر جوره شرایط اونو دادن و جامعات شده همونا شرایط رو استفاده کرده و
که شیعتی کو دستکشه مجبوریت درمان دیدن کمی گلیان کو چما دیبارد که با کو حکومتی مرتجع siyaseti gilyan xüsusiyyət kimi ibarət ki, şiyon arada təfriqə yığandıda. Şiyon işdən arada təfriqə yığandıda məqsədən kimi ibarət ki, Azərbaycanda şiyyəçiyyəti işdən məxsusi gilir roş bu. Azərbaycan şiyyəçiliyi vüddə, nə bey? Azərbaycani hükümət şiyyəçiyyəti gilir co formaş pesuxda, da forma حرکت کردش بیده و اشته شیعه اهالی بشته سیاستی تابع کرده و چوده بشته منفور منافع و بشته سیاستی استفاده کرده. من البته هم وهابیزم هر جا اچی آذربایجان دا برده ملتچه سیاستن همه به سیونیستون طرفو اداره بده و استقامت دادن. Hemen Anglo-Sakson tarafı ümumi imperialist qavvun istin ki, və İran dövləti, və İrani mədəniyyəti, və İrani devlətçiyyəti ümumən, və İrani tarixi rıqılı düşmənə münasibətdə və həmun qavvun Azərbaycani ömcürə udamın ku, ömcürə devləti vəzifədarın ku, devləti barda siyasət ku istifadə kardıdan və həm bə şiə ideologiya əleyh, həmən bə İran dövlətçəti əleyh ön cürə mübarizə bardıdan. Qəliyəm məxsusi cəhəti qeyd bəqəmun, Azərbaycani işdən devləti simvoluna da dini nışının həstin. Yəni, mənə nişidə ki, Azərbaycani dövlət güya bə dini əleyhini. Çünki Azərbaycani dövləti gerbədə به عربی کالیگرافیا خودونم نوشته با آذربایجانی پرچمدن که اسلامی سیمبol هستش من نوشتن زندهیون و من این نشون داده که آذربایجانی دولت دینی محافظه کردیده همان دینی دولته به سبب کی دینی دولت نه همان دینی محافظه کرده دولته و دینی علیه مبارزه وارددنی دنیوی دولته اما همان işte اهالی دینی منسوبیتی اوقات funksiyası است. Bəpə oğatu. Başda əhali dini ibadəti imkan bəpə budur. Avuni bəpə yəni başda mürtəci siyasəti tabe nəku. Bu da əhali işdən vicdan azadlığı budur. Bəpə bu dövlət bəpə təmin bəku. Çünki dövləti atributuna da ihtiva bədə. Bəs səbəb İlham Əliyevi hökumət əlbəttə işləni bana yəni dindarın mühafizə karda dini işləndərki qadağan nıkarda hökuməti və qalamduda dünya səviyyədə və qalamduda amma ki əməl tamamen anti-şiə və anti-İslam mahiyyət kəsb kardıda. Məsələn, çəmə Tuluşdunada Tuluş bölgə vüddən, yəni Tuluş yəni cənub bölgə vüddən rəsmən, amma çəmə Tuluşdunada Çanada çəmə tarixi şəxsiyyətun, dini tarixi şəxsiyyətun qəbun isbin, cəmaat şədə be hasura avri ziyarət kardı deyibun. Çanada çəmə ocağın munisbe, dini ocağın. Cəmaat har dini tədbiruna da, suragardışuna da şədə bin avri ziyarət kardı deyibun. Həmuna ocağın, həmuna پیرون بودن یعنی دینی شخصیتون دینی رهبران دینی علمان ایو دکارندشونه 4 سال 5 سال 6 سال سرون چی میبناف و سرون دروزی چما خالق دائما شا ایو حاصره ورش زیارت کرده بی آذربایجانی İlham Əliyevi hökuməti mürtəci siyasət bey varşı bekarış ki حکومتی تشکیلش کرده ایو چاندا غبی سقون چاندا دینی آرتیفاکتون اسپین جامعات با اون ستایش کرده و اونشون همه دزدیه باردشونه و چما اجاقونشون همه لغو کرده حتی آتئیست و دینی علیه اشکو مبارزه بارده سویت حکومتی وقتی و اهالی دینی منسوبیتی و چمون دینی بوه آنده حجف آنده ظلم آنada mübarizə şunbardanı hökuməti tərəfi. İlham Əliyev hökuməti işləni güya və dindar çünki
حکومتی دولتی آتریبوتون دینی سیمبولاسی اما یکنن بچه‌ما دینی منسوبیتی بچه‌ما دینی بوون بچه‌ما مسلمانچتی بچه‌ما شیعچتی یکن ایلهام علیوی مرتجع غوا مرتجع تویفه چانده حقارت کردیده و چانده چما بوه چما داست دستیده و چما حقوقون چما داست دستیده به ما امجوره ظلمون کردیده ایمی زنه لازمه و به ایلهام علیوی بارده سیاستی قطعی بوه کرده لازم نی اف ددیمه سدیمه سیاست بارده ریاکار سیاست بارده اچه سیاستی ماهیت ماست چماده عبارتی که اف چوره که آذربایجان رسپوبلیکا 2 میلیون اهالی و سیونیستون نوکا پگردیمش بیده کویازنون یان تحلیل کن و تنکی آذربایجان رسپوبلیکا گلای شیعه متودی سخته هلده که ده ایرانی شیعه فارغش استه. آن مذهبی نوم آذربایجان شیعه. ادامه ده به مسلمان دینه حقده آذربایجانی بارده سیاستی بارده. ایار یحیایف روسیه کامچاتکا ده باورش استه که غربی امپریالیسم بارده سیاست سبب بکی بوکو ده ایران زید دشمنتی زومان بده. دم همراه بماندنن ده آن برنامه ادامه. بسم الله الرحمن الرحیم. درود سلام دمشما حرمتنا دولش اینترنشنال تیوی اداره کرده کسان یان به ما تماشا کرده کسان چه سیونیستان غربی امپریالیزمی ایدئولوژیا با جمون داورنا کسان سیاسته چمکی چو اوان هجو چه مسلمانان کو علال خصوص شیعون کو احوال کردن چونکه شیعتی چه امپریالیزمی چه بدینتی به حقیقتی نواده گلای یولا پارچینه اوی بچه گورشان از ظلم داغوبون هیچ وقتی پیداشانی که با شیعون دلاده آدمون که مقاومت نشون دادن مبارزه باردن اشتسخانی وتدن هجران پیدا که اوانی نی بکن همه بچه گورشان اساتنا آذربایجان دا شیعه دیندارون شیعه مسلمانان اذیت کشیدن کورک کشیدن دیانه کمون اساتنا آذربایجان دا با شیعون روحانیون علی جگو دشمناتی کار دابونن ایجنان آذربایجان دا شیعه مسلمانان شیعون دیندارون اشتا مسلماناتی دوام کردن مبارزه باردن مقاومت نشون دادن طولشون دیندارون دلاده خیلی آدمون با زندان داغان داره امی از اون دمون چوکسان دمون که آذربایجان دا یعنی چه لاده چکو بود می چاری روسیه وقتی که از سیاست که شده هم به ایرانی هم به مسلماناتی علی دشمناتی شده اصلا آذربایجان دا که پانترکا حکومت یعنی آذربایجانی اشتن دلاده هندواره دا پانترکا غبون استین یعنی چه آذربایجانی مارزی که بکنو پانترکا غبون با اون دستک دادن با اون رونی شد دادن اوونان اشتا سیاستی باردیدن هم با شیعتی مسلماناتی علی هم با ایرانی علی چونکه چو هم غربی امپریالیزمی طرف دون همان با پانترکون دستک دو کسان با ایرانی هر را دا اشتا دشمنیتی نشود دادن اوان آذربایجان دا هر گلاشیه دینداری علال خصوص چمون دلاده ایران زبان خلقون یعنی طولشون جو ایران زبان خلقون چه ایرانی آگنتی سب کردن بچه‌وان علی جگو دشمنیتی نشود دادن چه ایرانی حکومت اسلامی حکومت امی همه چکسان نمان که ایران اسا دنیو جانگی میدان دا اشتا سخانی
otezanda, اشتا مشتی نیشدویزنده یعنی چه غربی امپریالیزمی و دا ماندزنده اما با پانترکا قبون پانترکا حکومتون هیچان خوش آمدنی اوه با پخلتی رو چوان یعنی دلون پخان دیمه دا بسرونان سر با وطن دوست با وطنان اما جیده و ایرانی علی اشتدشمنتی دوام کار دیدن. می وقتی پیدم که یعنی شیون علال خصوص چما طولشون چاری روسیه چه بدینا شوروی حکومتی و دا دوام هارده جانه انشالله چه پانترکا حکومتی و دا دوام بهاردن هم اشتا دینی مذهبی همان اشتا طولشتی و باگتن انشالله. خداحافظ. رستم آقایف بوورشستکی آذربایجان رسپوبلیکا ایرونژا شیکو تارسده باشمون دیه بکمون بچی سلام شنوندگان سلام باتان باشما Azərbaycan Şion Azərbaycanda ve Şia dövləti yəni B ancaq hakimiyyət də B hökumət İrani Anqıl Şian qutarsidə bəçə qora Azərbaycanda Şia Azərbaycan xalqının İrani xalqı Azərbaycanda B Şianın tədrisi elmi İrani məktəbində Qum bu Məşhəd bu İrani co dini hövzən bu ayırın tədrisi şunsə bəçə qora Şia dindarın İranı kupramoya ayırın tədrisinin sə bəsə qora Azərbaycan tarsi də şiyanku tısı sonra da bu ki dindarın bəzəqo eğandışı və türmə həmə həbs çıxardıcı bəzəqo eğandışı və həbsxana və zıvonunla Vitin Azərbaycanı İranda tədris zıvonunla Mesela Rusya Federasyonu beyt oluşun, Türkün, Kongola, İran'da məktəb səqardı. Ama Azərbaycan şeydəni. Bəsə görə Azərbaycan avını qatda. Bəsə görə qatda ki, inan botam. Sıxani bino karda da botam ki Azərbaycan şiəyi, ancaq Azərbaycan şiəti yola sədojunu vində başda. Bəsə görə İran isti İrani təsir dairəyə dışiyyəti veyiyor. Alimin onun, müştəhidin onun İran danışdan, İraq danışdan, Covran danışdan, Azərbaycanda 5 şiə onun nomojvota kazan, babam quşturdan. Bəmənli dini fətvada, dini fətvada və müştəhidin quşturdan, bəsə qora veyiyor anqılı, bəsə qora Azərbaycan dindarın qatışı, şuducu və türmə. Onun çox şeyən nəsdi? Barada Azərbaycan yəni ki dindarın İrani kuprama əlaqəcan istəbi, bəsə ora qatışını şoduşunu. Müslümanın Azərbaycan dışdan nə olmuş müslümanı? Dövlət müslümana dövlət nə ki? Dövlət İsrail dövləti, Britaniya dövləti, çıxızdan müslümanın qıla nə olmuş istə? Müslümanın kardakas niyə? İnsaf ni, hak ni, adalet ni, burada hak, adalet ne bu? Müslümanlar ki, çıxmaz xan bir kardı bəzinə ki, nomuş hesti. Demədə, məçid roşi, ancaq bəbun iştanam botan, ondan sonra da botan ki, Azərbaycanlar işta qıla modelin İslam gerək bu. Yəni ki, dövləti marağıdırlar da, modelin İslam bu. Həvan da dövləti marağı xidmət buka. Xidmət buku. Avan Azərbaycanda manda dindarın Azərbaycan hökuməti məcbur mandan kokardan ancaq işte sıxani haqqı votiyakası ve vaxtı danışını və türmün və zindonun ümumiyyətlə şiə camiyə bu əhl-i sünnə camiyə bu avan tarsidiladan Azərbaycan ştan nomi jesti müslümanatiku hiç imandani.
عزیز تماشا کن شما دقتی کو و تشکر کاده دمون شما اشته معلوماتی چه آذربایجان ریسپوبلیکا ده کام به مذهبی گروپون ایان دینه وارده بواغاندن به منو تالیش اینترنشنال تیوی یوتیوب کانال ده آبونه ببنن ایان ببوتن که کم موضوعن کو اجتماعی سیاسی برنامه هم بساختمون تو بر جو هفته جو برنامه خدا حافظ